أرأستا زينا أمريكا مس إيرترا زمدنا أتم حيش زلا ربحا أن محلا مخانو تقليزو أبلات حيلتات مكل خالي إثيوبيا نبر سلامة وسلفية كايدوم بريزيدنت فرنسا أبي إثيوبيا عدت مجاشا يقبر كم زلو تقليزو أمريكا نمرحت دبوب سودان أتنقيقا أب ليبانوس 43 أبلات حوتي تقاتلهم روسيا كاب عالم اتزبلت الميسايل النيوكلير كتوزع مخانا تقليزو ربع 13 جنبوت عام تخلت تشحن 26 سلامتنا كابزي كاب تلفزيون إيريسات يبتحكم كبرات تخطاتلتنا نلو مستدلو زيناتات حيزنا قريبنا لنا عرستاتهم سامعهم سرسرا بسعب أمريكا مس إيرترا زمدنا أتم حيش زلا ربح أنا محلا مخانو تقليزو أمريكا مس إيرترا زلوا زمدنا نممحياش تتسعر زلا قطباوي ربح أنا محلا وكتب المخانا تقادلاي أحمد القيسي حبيرو أحمد القيسي أبز قرب أوان مس تلفزيون إيريسات أبز قبروك على متأيق اتهاب منقو كلتين هاقراز الرئي زلو مكررابات نيجيجت مأكلاي مبرقسي عبوز معبل زلو مخانو قليزو اتناي مقرب تبقسو بدفئيت قبصي دليت إيرتران قربنات أمريكان زمتأ مخانو زقلت أخوينو حدا خابتي نتم مقرب زدرخة أفافي قداي اتياب متأو بهرمزون بابي المندبن زقات أمك الولاو كم زخونة أبريهو بتوساقي اتناي حوتي قدايون تراك هلو كم زخيل أملكيتهم زي وقت زكاية زلو أمونغو أمريكان إسرائيل بحدا وغن إيران بتقالشنا مسؤول تفترة حدش معبالتات عبد الزوازي ناي جدا قال ناي مقيارات ناي أنفت ناي بوليسي ناي أمريكا كم زهلوس فلوتي أبزي ناي مدة تزلع عزلو بزعوا ناي إريترا مقرراب مس أمريكا بقندو أنا خبد مثلا نتصغطي خافتي عندي سعبت أمريكا زبهالو بزكبابي مجمريا ناي سعودي تبوغستات نيرو نمقرراب دي أنا يمودة أتاقين بقبتي أمنتياتي أقوداي حجة قهز جمري أبزي عودتنا إسياس أفورتين كايرو أبزي مسعد حنا زبهال مصعب حنا نصوخم لؤخ ناي أمريكا والليبانوزي أما خلاي مبرا نزي فايلات زحزي أبزي كبابزي نعوس ب5 كايرو كابزي آيات جمرتي أنا قد قربنات بأمريكا نيرو دفيت بوغن قبس نيرو قربنات بوغن سرعتنا إسياس كأنيرو مالتي أبزي وانا رجل زلنا حدا خفت تأفى في نجرنا هرمزي فتيرو زلو قطباوي يكون كالو قدات يكون بدرجة علم بدرجات الكباب زي كماس بدرجة نعلم مسؤول حويس كابا بالمندب انكلودت تقبرت خونكاس درجة ديزاستري نزع عالم بملو طندن بكبابي نقيح بحر باب المندب زت أماما كنتات مفتر زي من الوقت حدا الدراخي خوني غيلي إذا ركب مستسرعات قدف أبي إرتراك في تموز عن حد إحساد سبعوي مسألات أمريكا أنتي كتمغني كمتخيل عمل كيتونز قرب اللي حطو كمل سكالو بوليسي ترامب نسبعوي مسألات زغوسي كم زخونة قليزو إتهم نسبعوي مسألات زد أبقو تكالاتون انتخونو أبزو قدايز قبرو رؤيا بركو خمزي الله تغيسو محدار ببريزيدنت ترامب زمراح زلو حطو ناي مثل ناي ودي سب زبحال قلت بحال إذا بمسرته قسيوم ما يوم أبحنقولهم يلا نزغم زعين نقرأ أبنتات حب فلسطين تقايدين غزة أبنت حجي عبدولو بنا ليبانو زكايد زلو زخولو ديزاستر أنتارنا يودي سب قلعتنا عشتو مقتال إذن عوم ولا حنكي دن قصاقس ناتوم سمعيت نو جوجي يوزي حدا نقر نقبر لنا مخنياتو مسالاتنا يسب يقهس الله الكرام الزراب دارقا زي خمس عينة قانقا دارقا اندا ترفع يزخيد زلو
ብዛዕባ ኩነታት ትግራይ ኣመልኪቱ ከዓ እቶም እታ ክልል ሃገር ክትከውን ዝፅዕሩ ዘለዉ ኣካላት ሃገርነት ንምእዋጅ ዘኽእሉ ረቋሒታት ኣብ ዘይብሉ ኩነታት ኮይኖም ይሓስብዎ ከም ዘለውን ከዋፅእ ከም ዘይክእልን ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ብምጥቃስ ኣረዲኡ ነዚ ሓሳብ ዘይቀበልዎ ብዙሓት ተጋሩ ከም ዘለውን እዚ ድማ ንህዝቢ ትግራይ ዋጋ ከኽፍሎ ከም ዝኽእልን ድማ ኣገንዚቦም እቲ ውድዕ ኩነታት ናይ ትግራይ ይዕድም ዶ ምእዋጅ ዕፁብ ኤርያ ወይ ገለ ተለዎም ስምምዕ ምስ እስያስ ካልእ ጉዳይ እዚ ከዓ ነገዝ ኣርእስሎ ሳዕቤናቱ ተሓባቢሮም ምስ ኤርትራ ክንሓብሬና ይድልየናን እዩ ኢትዮጵያ ገለመታት ንኽብሉ እዚ ነገዝ ኣርእሱ ሓደ ዓብዪ ጉዳይ ናቱ ሳዕቤናት ከዓ ብውሽጢ ህዝብና ኤርትራ ክመፅእ ይኽእል በይኖም ወፃኢ በይኖም ክኾኑ ዝቕበልዎም ኮይኑ ይስማዓና መጀመርያ የለን እቲ ረቋሒታት ንከምኡ ዝዕድም ቁፅሮም ኣራውንድ 8 ሚልዮን ኣፍ ደገ ባሕሪ የድልዮም ከምቲ ክራይሲስ ናይ ኢትዮጵያ ማለት እዩ እንታይ እዩ እቲ ቁጠባዊ ትሕዝቶ ሃገር ከብለካ ዝኽእል ንሕና ምስ ኩሉ ብልጫ ዘለዋ ኤርትራሲ ኣብ ጥርጣሪ ኣቲና ኣለና ንሶም ወዝዳኦም ክገብሩ ኣብ መወዳእታ ድማ ኩነታት ቀርኒ ኣፍሪቃ መዓልታዊ ምቅያራት ኣብ ዘርእየሉ ዘሎ እዋን ነቲ ስርዓት ኢሳያስ ዝኽተሎ ዘሎ ኣካይዳ ንምብራዕን ደንበ ተቃውሞ ኤርትራ ምጥርናፍ ከም ዘድሊ ኣስሚሩ ኣባላት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ነበር ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ኣብ ከተማ ቢሾፍቱ ደብረ ዘይት ዝርከቡ ኣባላት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ነበር ሎሚ ረቡዕ 13 ግንቦት 2026 ሓያል ተቃውሞ ከካይዱ ከም ዝወዓሉ ተገሊጹ እቶም ሰንኩላንን ብኩናት ኣዝዮም ዝተሃሰዩ ኣባላት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ነበር መሰልና ይከበረልና ተረሲዕና ተደርቢና ኢና ዘለና ብምባል ከቢድ ተቃውሞ ከስምዑ ከም ዝወዓሉ ከም ጀዋር መሐመድ ዝኣመሰሉ ፖለቲከኛታትን ነጠፍቲ ማሕበራዊ መራኸቦ ነቲ ድምፂ ከቃልሕዎ ተራእዮም ኣለው እቶም ናብ ተቃውሞ ሰልፊ ዝወፁ ኣባላት ሓይልታት ምክልኻል ሃገር ነበር ዝተኣተወሎም ቃል ክኽበረሎምን መሰሎም ክሕለወሎምን ይጠልብለው እቶም ሰልፈኛታት ስንኩላን ተጋደልቲ መንበሪ ገዛ ኣባይትን ካልኦት ኣገልግሎታትን ክማልኣሎም ምዃኑ ቃል እኳ እንተተኣተወሎም እቲ ቃል ሸለል ተባሂሉ ነዊሕ ግዜ ብምውሳዱ ተደጋጋሚ ጥርዓን ከቕርቡ ድሕሪ መጽናሕ ሰማዒ ብምስኣኖም ናብ ኣደባባይ ወፂኦም ክቃወሙ ከም ዝተቐሰቡ እቲ ዝርጋሕ ዘሎ ሓበሬታ ይረድእ ብፍላይ ኣብ ዝቐረባ ግዜ ምምሕዳር ከተማ ቢሾፍቱ ንሓደ በዓል ሃብቲ 50 ካሬ መሬት መሃቡ ስዒቡ ከቢድ ቅሬታ ከም ዝፈጠረሎም ይግለጽ እቶም ኣብ ቢሾፍቱ ዘለዉ ነባራት ኣባላት ሓይልታት ምክልኻል ነበር 105 ካሬ ከም ዝሓተቱ እዩ ዝነገር ኣብ ኢትዮጵያ ዘሎ ስርዓት ብልጽግና ብሰንኪ ዝኽተሎ ዘሎ ዘይቅርዒ ፖለቲካዊ ምሕደራት ሃገር ኣብ ኢዱ ትፈርሶ ከም ዘላ ተንተንቲ ፖለቲካ ይሕብሩ ኣብ ኢትዮጵያ ኣብዚ ሕጂ እዋን ሕጊ ዝበሃል የለን ብሰላም ወፂኻ ብሰላም ክትምለስ ኣብ ዘይትኽእለሉ ደረጃ እዩ ተበፂሑ ዘሎ ክብሉ ፖለቲከኛታትን ተቃወምቲ ውድባትን ኢትዮጵያ በተደጋጋሚ ክገልጹ ይስምዑ ፕሬዚደንት ፈረንሳ ኣብ ኢትዮጵያ ዑደት የካይድ ከም ዘሎ ተሓቢሩ ፕሬዚደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ከም ኣካለ ናይቲ ንኽልተ መዓልታት ዝጸንሐ ኣብ ኣፍሪቃ ዘካይዶ ዘሎ ዑደት ድሕሪቲ ናብ ግብፅን ኬንያን ዘካይዶ መብጻሕ ኣዲስ ኣበባ ዑደት ይገብር ኣሎ ማክሮን ናብ ኢትዮጵያ ኣብ ዝኣተወሉ ግዜ ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድ ኣብ ዓለም ለኻዊ መዕርፎ ነፈርቲ ቦሌ ብምርካብ ተቐቢልዎ እቲ ፕሬዚደንት ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድ ስልጣን ካብ ዝሕዝ እንዳሓር ንሳልሳይ ግዜ እዩ ናብ ኢትዮጵያ ዑደት ዘካይድ ዘሎ ኣብ 2019 ኣብ ኢትዮጵያ ዝገበረው ዑደት ክልቴን ሃገራት ኣብ ሓለዋ ቅርስታት ጸጥታን መሰረተ ልምዓትን ስምምዓት ፈሪመን መንባርን ይዝከር ብመሰረት ጸብጻብ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ፈረንሳ ኢትዮጵያ ሓንቲ ካብተን ቀንዲ መሻርክቲ ንግዲ ፈረንሳ ኣብ ቀርኒ ኣፍሪቃ እያ እቲ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ዘሎ ምልውዋጥ ንግዲ ናብ 812 ሚልዮን ዩሮ ከም ዝበጽሕ ድማ ይግለጽ ማክሮን ናብ ኢትዮጵያ ቅድሚ ምምጽኡ ኣብ ኬንያ ብዝተኻየደ ዋዕላ ኣፍሪቃ ንቅድሚት ናይ 23 ቢልዮን ዩሮ ወፍሪ ከም ዝገብር ኣፍሊጡ እዩ እቲ ምወላ ካብ ኩባንያታት ፈረንሳን ትካላት ኣፍሪቃን ክሽፈን እዩ ተወጢኑ ዘሎ ኣሜሪካ ንመራሕቲ ደቡብ ሱዳን ኣጠንቂቓ ሓደ ላዕለዋይ ዲፕሎማት ኣሜሪካ መራሕቲ ደቡብ ሱዳን ሰላምቲ ሃገር ናብ ንቡር ክምለስ ህጹጽ ስጉምቲ ክወስዱ ኣተሓሳሲቦም ብመሰረት መግለጺ ኤምባሲ ኣሜሪካ ኣብ ደቡብ ሱዳን በዓል ስልጣን ቤት ጽሕፈት ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣፍሪቃ ኒክ ቸከር ኣብ መንጎ ኩሎም ወገናት ኣብ ስምምዕ መስርሕ ሰላም 2018 ዝተሳተፉ መራሕቲ ደቡብ ሱዳን ዘተ ክግበር ጸዊዑ
بمسارة مجلس إمباسي أمريكا بدبوب السودان بعد سلطان بيت صحفة منيستر قدات وصا أفريقيا نيك تشاكر أبي مونغو كلهم مجنات أبسم مع مسرح سلام كل تشحن 10 شمونتنس تساعتفوا مراحة دبوب السودان ذاتك جبرت أويعهم نسو أتيقول في فرا من أي تسمى مع زغانك قدامي مكتل بريزيدنت ريك ماتشار أب تحت غيدن أبي فردن النهلوا أب مونغو الدبات ترجم زلوز الربك كايد مالت زي حسابي قبل أتنقعو هلو تصطاون بوليتيكاون كنتات دبوب السودان دحر ما أثر تريك ماتشار أزين حمقي خيد كم زلو تصبصوات يحبرو أبي ليبانوس 43 أبالات حوتي تقتلهم أبي ليبانوس عمون قد حروي متقعدات إسرائيل 43 أبالات جل حوتي كم استغتلوا تصاب يمن أونلاين حبر إسرائيل أبي دبو شنخ ليبانوس نزركبوا مدبرات حزب الله على ما بمقبار أبز قاعدتهم متقعتي 43 تواقعتي جل حوتي كم استغتلوا من جتات مع كنازينات هاكرت أبتيبان بمسرة أبتاب راديو ناتا ليبانوس مريحنة حزب الله نتوم رساتات أبز وانزي نابسان عن مسجار بزقات أمت أقام أوشت أمريت ليبانوس كقبروهم كم زوسنو حبيرام مرحنة كوجل حوتي دما زرزر أسمات نايتون قدات كم استقبله اتحبريتها يحبر أهقراوي تصابات أقدما أبي ليبانوس قد نقول حزب الله زواجو أبلات كوجل حوتي كم زلو كم زرقاقة تذكريو بعشران سلستان مسكرم كلتشحن 24 من جتات يمن أن آل عين نيوس أبزهب وحبريتا إسرائيل قبل عليه حزب الله زقوطاطرهم معسكرات كبابيتات بزفت أمتومت قعتي بوحدو 10 شوعات حوتي كم استقتلو حبيرم من بارم تذكريو من جتات كم زحبرو حزب الله أستات 360 أبلات زحقوفة أهاد وق كم زنقد أبلات كجل حوتي 700 كاب تواقعتون أززتن خونون كلوس طرفو 300 دما برقيدات حزب الله عراق مخانم تصابصابات يملكتو نايمو داتا زينا روسيا كاب عالم اتزبلت ميسايل نيوكلير كتوزع مخانا تقليصو بريزيدنت روسيا فلاديمير بوتين هاجروا مودات عام 2026 اب عالمنا انبزا حيال استسمي ميسايل نيوكلير كتوزع مخانا أفليتهم التمجلس إزواج بهقراوي درجة لعل وطري أب سفنلو موسكو وتهدروا عقمان من درع تجبر زلات عري أحيلا أب زقت صلتلو أوانيو سبب سلطان روسيا أب ذهب ومبرهي يتحدش مسارحي ميسايل مودادر تزيبلو عقم زلوا كومون تهاجر استراتيجياوي نيوكليساوي حيلي بالعل درجة زدنفع مخانو إيجالتهم مجلسي بوتين هقراوي وددر أطوارن اتناجرد زخيد زلو جوبوليتيكا وطرن بزعارج لهم وطب مخانو لعل سقات بمفتارو أغلبو محبرسب عالم سحيبو كم زلو تصابصابات يملكتو كوبراتي تقاتلتنا نلو مستدالو زيناتات أبزي زازينا لناس لمكتالكم أزينا إنا مسكنا صباح بخلو زيناتات كساب المراخب سلام